السلام علیکم براوی معلومات ویڈیوز کی ننا چینل سبسکرائب اور گھنٹی ادو خلبو ارا پوس کنا ویڈیو بس छो करें डिपार्टमेंट आया रे असा अगे तो अची वे سلام پیش کرے دس کرے ای بالی سماجیات اور کرے سوشل آج ڈپارٹمنٹ یونیورسٹی اف سندھ سے ادیل براوی صاحب ہے اس کے وہ کرے بڑے کرے دین زندگی نہ بس مرتے نہ نواں ہونا پیش کر اور کرے دین خیالات ازاد کے سائے کرے اسی وہ شخصیت جو انرجی کمانڈ زور دار تعریف کرنے کے ساتھ دو ہزار تیرہ ہزار چار نن ابتدائی کرے بسنت سنگھ یونیورسٹی